السلام علیکم، میں محمد عمران تے تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل سرائیکی بوائے۔ اڄ دی ہک بڑی خوشخبری ہے میݙے کیتے، تہاݙے کیتے کائنی، میݙے کیتے خوشخبری، ݙیکھݨ آلیاں کیتے خوشخبری تھوڑی لیٹ آسے، آسے ضرور۔ میݙے کیتے خوشخبری اے ہے کہ میں ویلے منڈے کوں کمنٹ کیتام تے میکوں 3 ݙینہاں دے بعد اوندا ریپلے مل ڳئے۔ او میں تہاکوں ݙکھیناں ویڈیو دے وچ، تساں ݙیکھ گھدا ہوسے تے ہݨ وی تساں اڳاں ویندے ویڈیو دے وچ ݙیکھسو۔ تھمب نیل تساں ݙیکھ گھدے بالکل۔ کمنٹ میکوں مل ڳئے، انہاں آکھے بھائی جان، جمعے دے ݙینہوار 3، 4 وڄے تساں میݙے کول پہنچ آسو، انشاءاللہ تہاݙے نال ملاقات کر گھنسوں۔ اساں ہوں ٹائم فری ہوسوں، گھر ٻیٹھے ہوسوں، بغیر ٹینشن توں آ ونڄو۔ تے اوندے نال ساݙی ڳالھ وی تھی ڳئی ہے، ساکوں ریپلے وی مل ڳئے۔ انشاءاللہ اوندے کول کوشش کریسوں، شاید ہک ݙو اگر ݙو پچھاں تھیوں، معذرت کر سڳدے ہیں، لیکن ویسوں اوندے کول ضرور۔ شاید جمعے ونڄوں پئے، کوئی پتہ کائنی، کیونکہ سارے جیڑھے چھوہر ہن، اساں ترے چار لڑکے ہیسے جیڑھے ونڄݨ والے ہیسے۔ ہک ݙو جیڑھے ہن تھوڑے اڳاں پچھاں تھئے کھڑے، انہاں کوں ٹائم گھٹ ملدا پئے جمعے آلی تاریخ۔ باقی کوشش کریسوں انشاءاللہ جمعے آلے تک نکلسوں، تہاکوں وہی ولاگ ݙکھیسوں۔ سپورٹ کیتی رکھو، انشاءاللہ انہاں نال ملاقات کریسوں۔ تہاݙے کوئی سوالات ہوون تاں کمنٹ تے ضرور ݙسیسو، اساں انشاءاللہ انہاں کولوں ضرور پچھسوں۔ تہاݙے جو وی سوالات ہوسن، انہاں نال ضرور شیئر کریسوں انشاءاللہ۔ جتنی دیر ملاقات تھیندی انشاءاللہ گپ شپ لیسوں، مزید اچھے اچھے انہاں کولوں ٹپس گھنسوں یوٹیوب دے بارے وی۔ ملاقات وی تھیسے انشاءاللہ۔ جمعے آلے ݙینہواراں شام کوں 4، 5 وڄے انہاں دا ریپلے ہے، تاں انشاءاللہ ضرور ویسوں۔ باقی سپورٹ کیتی آؤ، ملدے ہیں اڳلی ویڈیو۔ تب تک کے لیے سبسکرائب تے لائک ضرور کرݨے، بھلݨا کائنی۔ ملدے ہیں اڳلی ویڈیو۔ اللہ حافظ۔